میں سݨیا ہے اڳ دا دریا ہے، بلائیں دا بھاݨ ہے دوزخ۔ میں سݨیا ہے اڳ دا دریا ہے، بلائیں دا بھاݨ ہے دوزخ، پر مومن دی حقیقت توں کوئی اݨ ڄاݨ ہے دوزخ۔ بشو آقا دے نوکراں دا تاں جنت راہ تکیندی ہے، جیڑھے پنج تن دے منکر ہن انہاں دے کاݨ ہے دوزخ۔ اور شکر کر تن محمد دا خدا امتی بݨایا ہے، تیکوں لکھ نعمتاں ݙے کے تے دھرتی تے سجایا ہے۔ توں روندا ویکھیں ہا عابد کوں کربل دے صحرا دے وچ، بشو وت انج نہ آکھیں ہا کہ زندگی ٻہوں ستایا ہے۔ شعر ہے کہ جیڑھا وقت نزاک کوں ݙیوݨا ہئی، اس مشکل ساہ توں ݙریا کر۔ او جیڑھے کھاڑے ویندن دوزخ نوں، ہر ایجھے راہ توں ݙریا کر۔ تے بشو کہیں زردار دی زر توں نہیں، مسکین دی آہ توں ݙریا کر۔ چا باز مریندئی چڑیاں توں، اس بے پرواہ توں ݙریا کر۔ واہ واہ۔ کہ ربا ویکھ کے روح اسڑی ویندے، اے ستم پسند مک ویندے۔ جیڑھے پیندن خون غریباں دا، وچوں مجرم چند مک ویندے۔ تے کوئی وانگ حسین دے وت آ ویندا، سارے ظلم بلند مک ویندے۔ بشو ختم بے غیرتی تھی ویندی، یا غیرت مند مک ویندے۔ کوئی نہیں یار، اکھیندا ٹھڈے ہو ڳئے ہو جی۔ مہربانی جناب۔ ٻولدے چلدے کوئی نہ پئے، یا سمجھ نہیں آئی یا میݙے کوں سݨاوݨ چ فرق رہ ڳیا۔ ہک واری زوردار تالیاں یار۔ کہ ربا ویکھ کے روح اسڑی ویندے، اے ستم پسند مک ویندے۔ جیڑھے پیندن خون غریباں دا، وچوں مجرم چند مک ویندے۔ کوئی وانگ حسین دے وت آ ویندا، سارے ظلم بلند مک ویندے۔ بشو ختم بے غیرتی تھی ویندی، یا غیرت مند مک ویندے۔ کیا بات ہے۔ تے اللہ سائیاں تیݙی دھرتی دے ݙکھ چار چفیر نہ ویکھاں۔ اے جیڑھے گھلن تاں آلھݨے ڈھہہ ویندن، ایݙے تیز اندھیر نہ ویکھاں۔ تے ہری سیت اچ وطن دے گدڑاں توں بشو ہردیاں شیر نہ ویکھاں۔ کوئی غیرت مند بے غیرتاں دے ہتھوں تھیندیاں زیر نہ ویکھاں۔ تے تائیں نانگ ݙنگیندن نفرت دے، میں جو پیار دے بین کھڑا ٻیٹھاں۔ تائیں نانگ ݙنگیندن نفرت دے، میں جو پیار دے بین کھڑا ٻیٹھاں۔ سنگین ترین ماحول دے وچ لمحات رنگین کھڑا ٻیٹھاں۔ ہݨ کوئی شے ہائیں تھائیں نہیں پوندی، بشو اصل یقین کھڑا ٻیٹھاں۔ ہکا لڳدا ونڈ اچ آیا ہا، او بھی میں مسکین کھڑا ٻیٹھاں۔ تے تساں کوئی نہیں ٹیک غریب دی بھرنی، سن سڄݨ یقین جے ہویا۔ تاں بھی اڄے تائیں تہاݙیاں حکماں تے آدھا دل آمین جے ہویا۔ تاں بھی اڄے تائیں تہاݙیاں حکماں تے آدھا دل آمین جے ہویا۔ تے کئی وار تساݙی بے تکیائی دا ݙٹھا اکھیاں سین جے ہویا۔ او تائیں وار جناب نوں پچ ویندن اڳوں بشو مسکین جے ہویا۔ واہ جی واہ۔ تے لجپالا ساتھ چھڑیندیاں واری، میݙا حال سنگین تاں تکھیں آ۔ تے چا جرات توں ٻالے غم دے تے ونی، اڳوں اے غمگین تاں تکھیں آ۔ کمل صاحب۔ چا جرات توں ٻالے غم دے تے ونی، اڳوں اے غمگین تاں تکھیں آ۔ تے توں تاں ٹر پیوں ساݙے اجڑن دا، پچھاں بھیں کے سین تاں تکھیں آ۔ مچھی وانگ جدائی وچ پھڑک کے مردا، بھلا بشو مسکین تاں تکھیں آ۔ کیا بات ہے۔ تے سانوں اے جیڑھے بابے ٻیٹھے نا، انہاں واسطے۔ بھائی سانوں کانگاں وانگ لڑھائی ڳئیوں غربت، کدھی کائی وی پھدݨ دے توئی نہیں۔ تے انجے ساری عمر بھڄائی وتھیوں، ساہ سکھ دا کڈھݨ دے توئی نہیں۔ انجے ساری عمر بھڄائی وتھیوں، ساہ سکھ دا کڈھݨ دے توئی نہیں۔ تے کدی بݨے ہوئے سانگے بھن سٹیو نی۔ اوئے کدی سانگا کڈھݨ دے توئی نہیں، بشو چار دیہاڑے جیوݨا ہا، کہیں چڄ دا ہڈھݨ دے توئی نہیں۔ تے میں خوشیاں دے اسمان اتوں واہ قسمت لڑک کے ڈھٹھاں۔ میں خوشیاں دے اسمان اتوں واہ قسمت لڑک کے ڈھٹھاں۔ کسے شجر قدیم دے ٹاہݨ وانگوں جھکھڑاں وچ کڑک کے ڈھٹھاں۔ تے کسے دل مجبور بے وس وانگوں کسے ہول توں دھڑک کے ڈھٹھاں۔ لڳا بشو مسکینا تیر جدائی دا، تائیں بھوئیں تے پھڑک کے ڈھٹھاں۔ تے چھوڑ نفرت دے ویلے کھپاݨے نوں توں، بس جیڑھا جی کری اس دی جی جاتی کر۔ جیڑھی ہووے غلط توں غلط آکھی کر، جیڑھی ہووے صحیح توں صحیح جاتی کر۔ ویسے عزت توں ودھ کے کوئی چیز نہیں، جے تیکوں اپݨی عزت دے نال پیار ہے۔ او بھیݨ کہیں دی ہووے توں بھی بھیݨ آکھی کر، دھی کہیں دی ہووے توں بھی دھی جاتی کر۔ اور تیݙے وانگ زردار پھردا تاں کوئی نہ، توں آوݨ دی ڳل کر میں آمد جھلیساں۔ میں پھلاں دا دعویٰ تاں کوئی نہ کریندا، تیݙے راہ تے کھڑ کے میں اکھیاں وچھیساں۔ محبت دی منجی، وفاواں دا تکیہ تے چاہت دے متکے وی جھڳڑی چ موجود ہن۔ محبت دی منجی، وفاواں دا تکیہ تے چاہت دے مٹکے وی جھڳڑی چ موجود ہن۔ بشو وت میں سدھراں دی سیخاں تے ٹنگ کے جگر بھن کے محسن کوں حاضر کریساں۔ اور کہیں خاص وپار نوں آئے ہاسے، اڳوں عام خرید اچ پھس ڳئے ہاں۔ ہاسے نٹھے ہوئے تلخ بلاریاں دے، وت گفت شنید اچ پھس ڳئے ہاں۔ تے ساݙے نال دے سنگتی پدھ کر ڳئے، اسیں بھیڑ شدید اچ پھس ڳئے ہاں۔ بشو گزرے وقت دے روح ہاسے، اس دور جدید اچ پھس ڳئے ہاں۔ شعراء حضرات اور اہل ذوق حضرات، آخری آئٹم جناب پیش کر رہا ہاں، تھوڑی جہی توجہ۔ کہ اڄ تخیل دے وچ ہک نگر ویکھیا ہے، وت بڑی دیر تائیں ٻہوں نظارے ݙٹھن۔ اڄ تخیل دے وچ ہک نگر ویکھیا ہے، وت بڑی دیر تائیں ٻہوں نظارے ݙٹھن۔ اڄ تصور دے وچ ہک نگر ویکھیا ہے، وت بڑی دیر تائیں ٻہوں نظارے ݙٹھن۔ میں بڑی دور تائیں ڈگمگاندا ڳیاں، کئی سمندر ݙٹھن، کئی کنارے ݙٹھن۔ وت بستی ݙٹھی ہک احساس دی، یارو گھبرا کے وت میں ادئیں بھڄ پیاں۔ بھڄدیاں بھڄدیاں وت سچیندا ڳیاں، میں کدئیں ونڄݨا ہا تے کدئیں بھڄ پیاں۔ واہ واہ۔ ویندیاں ویندیاں شش و پنج تھی ڳیاں، میݙے مولا میں اے کے غضب ویکھیا ہے۔ بے کفن آدمیت دی میت اتے ٻہہ کے روندا پٹیندا ادب ویکھیا ہے۔ بے کفن آدمیت دی میت اتے ٻہہ کے روندا پٹیندا ادب ویکھیا ہے۔ نپ کے ڳلماں میݙے ستے احساس دا، میکوں دے کے جھجھوݨے اکھیندا رہیا۔ پاڳلا شہر ہوندئی زمانے دی اکھ نالے میکوں تخیل ݙسیندا رہیا۔ او لکھݨا چاہندئیں تاں اللہ دی تعریف لکھ، اس دی محبوب دی شان اکبر تے لکھ۔ لاغر عابد دیاں لال ہنجوں تے لکھ، یا وت حسین دے پیاسے اصغر تے لکھ۔ لکھ جو سڳدیں تاں شام غریباں تے لکھ، یا توں وت بی بی زینب دے ویݨاں تے لکھ۔ لال اکھیں دے نال جنہاں کسدے ݙٹھے، انہاں لاچار ماواں تے بھیݨاں تے لکھ۔ توں پیغمبراں تے لکھ یا ولیاں تے لکھ، کسے مجبور بے وس بے سہارے تے لکھ۔ لکھ توں کشمیریاں جیہاں مظلوماں تے، یا فلسطین جیہے بے سہارے تے لکھ۔ او شاعری کم ہے داناواں دا رب دی قسم، نالے نسبت ہی اس دی ولیاں دے نال۔ او شاعری وچ تاں خوشبو گلاباں دی ہے، اس نوں ڳݨ نہیں دریکاں شریاں دے نال۔ بشو اپݨی خطا کوں منیندا وی نہیں، اس دی ہر ہک عطا کوں خطا لکھدا پئیں۔ توں تکبر دے الفاظ کیوں لکھدا پئیں؟ میں تاں حیران ہاں، اے توں کیا لکھدا پئیں؟ واہ واہ۔